کلاں چہ پیش ما اے دیوان ءِ تہ ءَ نندوکیں وتی اسپیت ریش، تمامیں سیاسی پارٹیزانی سروک اور علاقہ ءِ تمامیں معززین اور صحافی برادری کلانی گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ مروچیگیں اے دیوان ءِ مول و مراد، اے جرگہ ءِ مول و مراد کہ لیویز فورس ہما فورس ایں، ہنچو کہ سنگتاں گوشت، مئے قبائلی، مئے علاقہی یک فورس ایں۔ ہنچو کہ شما سرپدے، 17 جون ءَ کسے نوٹیفکیشن جاری کنگ بوتا چہ حکومت وقت ءِ نیمگا کہ لیویز فورس ءَ را کسے ما ختم کنیں یا کسے ضم کنیں پولیس ءِ تہا۔ سنگتاں، مارا گوں لیویز ءَ، سوری، گوں پولیس ءَ دگہ ہچ رنگے چوئیں اختلافات نیست ایں، بلے چیزیں ہما مسئلہ و مسائل کہ ہستاں، آیاں ما شما کسے بچاراں، غور بکناں آیانی سرا کہ آیا بلوچ مخلوقات یا کسے مکران ڈویژن ءِ نندوکیں مخلوق یا کہ ڈسٹرکٹ پنجگور ءِ نندوکیں مخلوق پرچا کسے ہبرا وش و راضی نہ ایں کہ لیویز فورس کسے پولیس ءِ تہ ضم بہ بی۔ ما شما کسے ہما رقبہ ءِ لحاظا بچاراں، 20% کسے ہما سٹی ایریا پولیس ءِ حوالہ ایں و باقی 80% کسے ہما کوچہ جات علاقہ لیویز ءِ حوالہ آیاں۔ آیانی توکا ما شما امن و امان ءَ بچاریں اور ادا کسے سٹی ایریا ءَ ما شما امن و امان ءَ بچاریں۔ وت کسے مارا شمارا محسوس بی، ما شما سرپد باں، ما شما زاناں کہ لیویز ءِ و کسے پولیس ءِ پرک چی ایں۔ دومی ہبر، یک چیزے ما گوشگ لوٹاں کہ لیویز ءِ کسے ہر یک سپاہی ءِ تعلق چہ بلوچ کسے کوچہ جاتاں ہر یک گسی ہستے۔ چاہے آئی افسر ءَ بگر تا کسے آئی سپاہی ءِ درا، ہر یک کسے پردے چہ گسی ءَ تعلق داری، ہر یک سپاہی چہ گسی ءَ تعلق داری۔ ءَ بلوچ ءِ تمام رسم و رواجاں گوں شری ءَ سرپدیں، گوں بہتری ءَ سرپدیں۔ اگاں بلوچ ءِ توکا کسانیں کسے مسئلہ و جیڑہ کپی، آ ہما بلوچ ءِ کسے دود و ربیدگانی بنیاد ءَ حل کنگ ءِ کوشش ءَ کن۔ آ ہمود ءِ کسے مطلب اشیں اکابرین، ہمود ءِ سپید ریش، ہمود ءِ کسے واجہانا لوٹائینی، ہما بلوچ ءِ دود و ربیدگ ءِ بنیاد ءَ ہما مسئلہ ءَ حل کنگ ءِ کوشش بی، نہ کہ کسے آرا کوٹ و کچہریاں آرگ و کسے مطلب اشیں ذلیل کنگ بی۔ گڑا اے درگتا اے حکومت ءِ وقت کم سے کم اے چیزاں بچاری، کسے لیویز فورس ءِ بلوچستان ءِ توکا، ڈسٹرکٹ پنجگور ءِ توکا یا کسے ڈویژن مکران ءِ توکا، ڈویژن رخشان ءِ توکا کہ ایشی حیثیت چی، ایشی کسے مقام چی۔ اے تمام چیز مارا کسے حکومت ءِ وقت ءَ را کسے چارگ لوٹاں۔ چوش مہ بیت کہ باندا کسے وتی ہمے کرتگین ءِ سرا پشومان بی، ہنچو کہ 2010، سوری، 2006 ءَ کسے یک ٹرائی دیگ بوتگ ات، آ رندا کسے پدا پشومان بوتاں، 2010 ءَ پدا دوبارہ کسے لیویز بحال کنگ بوتگ ات، اے نوبت دوبارہ آنی سرا مئے پدا۔ بہرحال، ما گوں حکومت ءِ وقت ءَ، گوں کمشنر مکران ءَ، گوں کسے چیف سیکرٹری ءَ، وزیر اعلیٰ بلوچستان ءَ، تمام حکام اعلیٰ ءَ گوں دستبندی کناں، پرزور اپیل ءَ مئے کہ مئے اے قبائلی فورس ءَ را ہچ رنگ ءَ کسے ما ختم کنگ ءَ وش نہ ایں۔ و اگر کسے شما وتی فیصلہ واپس نہ زو، آؤکیں وقت ءَ سخت ءَ چہ سخت انشاءاللہ ما احتجاج ننگر آیاں۔ و ما گوں وتی تمامیں کسے سیاسی پارٹیز، گوں وتی علاقہ اکابرین تمامیں گوں دستبندی کناں انشاءاللہ کہ اگر اے فیصلہ واپس زورگ نہ بو، گڑا مئے قدم آؤکیں وقت ءَ سخت ءَ چہ سخت تر باں۔ ما یک رندے پدا تمام